جيسيتائين دنيا رهندي ته هن جوان جو نالو به زنده رهندو. جيسين جڳ آ قائم نالو خالد زنده رهندو. جيسين جڳ آ قائم نالو خالد زنده رهندو. اهڙي ويو تاريخ بڻائي ڪنهن کان نه وسري سگهندو. سڀ چئو واهه واهه، سڀ چئو واهه واهه، سڀ چئو واهه واهه، او سڀ چئو واهه واهه. جيسين جڳ آ قائم نالو خالد زنده رهندو. جيسين جڳ آ قائم نالو خالد زنده رهندو. اهڙي ويو تاريخ بڻائي ڪنهن کان نه وسري سگهندو. سڀ چئو واهه واهه، سڀ چئو واهه واهه، سڀ چئو واهه واهه، او سڀ چئو واهه واهه. رب چيو آ شهيد کي زنده رزق ٿو بهشت ۾ کائي، منهنجو به سائين شهيد ٿيو قد قادر آڏو جهڪائي. رب چيو، رب چيو آ شهيد کي زنده رزق ٿو بهشت ۾ کائي، منهنجو به سائين شهيد ٿيو قد قادر آڏو جهڪائي، مون کي يقين آ منهنجو قائد جنت ۾ پيو گهمندو، سڀ چئو واهه واهه، سڀ چئو واهه واهه، او سڀ چئو واهه واهه. مڙسن وانگي رهيو هو جڳ ۾ سر جو سانگو لاهي، اهڙي پرينء جي شهادت تي ها ناز سڀن کي آهي. مڙسن وانگي رهيو هو جڳ ۾ سر جو سانگو لاهي، اهڙي پرينء جي شهادت تي ها ناز اسان کي آهي. هر هڪ ليکڪ هر هڪ شاعر شان سڄڻ جو لکندو، سڀ چئو واهه واهه، سڀ چئو واهه واهه، او سڀ چئو واهه واهه. وحدت جا ميدانن ۾ اعلان ڪندو ويو سائين، حق جي لئه ايوانن ۾ ميدان ڪندو ويو سائين، اهڙو ارڏو ايوانن ۾ سنڌي نه ٻيو ڪو لڀندو، سڀ چئو واهه واهه، سڀ چئو واهه واهه، سڀ چئو واهه واهه، او سڀ چئو واهه واهه. ختم نبوت خاطر سهڻو چوڪيدار بڻيو هو، اصحابن جي عظمت جو به پهريدار بڻيو هو، شينهن جهڙي دل ڌاري دلبر، شينهن جهڙي دل ڌاري دلبر، شينهن جيان ويو گجندو، سڀ چئو واهه واهه، سڀ چئو واهه واهه، او سڀ چئو واهه واهه. سنڌ جي ارڏي پٽ جا پٽ به سارا آهن ڪونڌر، سنڌ جي ارڏي پٽ جا پٽ به سارا آهن ڪونڌر، جن مان بڻيو هڪ سنڌ جو قائد راشد مرد قلندر، جن مان بڻيو هڪ سنڌ جو قائد راشد مرد قلندر، بابا وانگر شهزاده هڪ طارق به آ چوندو، بابي وانگر شهزاده هڪ طارق به آ چوندو، سڀ چئو واهه واهه، سڀ چئو واهه واهه، سڀ چئو واهه واهه، او سڀ چئو واهه واهه. جيسين جڳ آ قائم نالو خالد زنده رهندو، اهڙي ويو تاريخ بڻائي ڪنهن کان نه وسري سگهندو، سڀ چئو واهه واهه، سڀ چئو واهه واهه، او.